استیں۔ تو اے حوالہ بندات۔ اولا تو بیا یک گپے اے کنوں کہ مرد ٹوکا کہ ما کنگا، ما گوشوں مردانگا کسا، مردانگا کسا۔ زالانی ٹوکا کنوں تو گڑا ما گوشوں جنیں آدم۔ یعنی آدم لفظ ما کہ گنداں منا گڑبڑ بی کہ اچھا، تو ما خبر ہیں کہ جن کہ بیت تو ظاہر ہے آدم ہے، انسان ہے۔ تو یہ بلوچ دراہیں علاقہ، انکو میں مشرقی بلوچی ما زال کنوں، بلے زال کار اوار کنوں، مرد پجی کار اوار نہ کنوں، مرد کار نہیں، زال کار۔ تو یہ دوئیں توہینی لفظ بیائے، مرشی کم از کم ما سئے مردم لفظ جنیں آدم استعمال مخنوں، سمپل جن یا زال۔ جنین۔ جن یا زال۔ تمام مرد۔ تو عرض ایش انت کہ تئی ہما سری سوال کہ است کہ دنیا اندرا، یعنی زالانی چی کرد ہیں، سماجی طورا یا معاشی اندازہ، ٹیکنالوجی یا ہسٹری اندرا آنی چی کار ہیں۔ ما چو وختے وختے گنداں کہ ما زال و مرد ءَ چو ہمے رنگا جدا کنگا اوں، چو مردشی ما اشانی ٹورنامنٹ کنائینگا اوں، جنگ و جدلے کنائینگا اوں۔ چوش نہ، چوش نہ۔ بچار کسے گوشی کہ چکانی چے کردیں، ادا چک دے تو ہما سماج ہے، ہما خاندان ہے، ہما وسم اندرا ہوتا کی ہیں۔ زلزلہ پیدا گئے، کل چکا پیدا گئے، ہورے پیدا گئے، کل چکا پیدا گئے۔ اگر آبادی پیدا گئے، کل چکا پیدا گئے۔ تو اے رنگا جدا کنگ، بازیں مردم مرشی کہ ہما بالکل مرد ورسز زال، اے دوئینانی چو کشتی ہے، مڑائی ہے، جھگڑا ہے، چو ہمے رنگا آرگا دے۔ مئی اندازہ اے رنگا نہیں۔ ہر وقت یا کہ طبقاتی سماج آتک دنیا اندرا کہ یکے بھاگیا بیثہ، یکے غریب بیثہ، ہما روشا ژا زال و مرد ءِ کردانی اندرا فرق آتک۔ مرد ءَ دری کار سنبھالتا، زال ءِ کار لوغ اندری، کشت و کشار ءِ کار، مالانی، ساہدارانی پالگ، اے ایشی چکانی پالگ، اے ایشی مزائیں کار بی۔ پر گڑا یورپ ءِ اندرا ہمے رنگا نہ بیت۔ یورپ ءِ اندرا ہمائی ءَ ما گوشوں رینیساں، رینیساں یا تحریک ءَ کہ نشاط ثانی ءَ گوشاں تی 14می صدی ءَ، 15می صدی ءَ، ہمودا مزائیں مزائیں بادشاہانی چپی کنگ بیتگاں تخت، عامیں انسان آتکگاں دیما۔ یعنی کہ عامیں انسان آتکگاں تو ہما عامیں انسانانی پجیا زال دے اوار۔ تو ہرچی ڈیموکریٹک تحریک دنیا اندرا بادشاہ خلافا بیتگاں، جاگیردارانی خلافا بیتگاں، آئیا زال و مرد دوئیں اوار پہ اوار بیتگاں۔ آ یکیں ٹوکے کہ ہر وقت کہ فتح بیثہ، سوب کٹثہ، بادشاہ چپی کو درا سٹثہ، گڑا زالا ووٹ حق نہ داشت۔ گڑا زالا نوخیں دک اغدے تحریک چلائیں تو اغدے سر پہ ووٹ حق گپتا۔ اور ووٹ حق تو دانتی شے اے صدی آتکو بازیں ملکاں نوخی آتکو ہمیں ووٹ حق ملتا۔ یعنی کہ ہر وقت یا کہ جاگیردار ختم بیثہ ہم زال جنجا بیثہ، سکا دارگ بیثہ، پدا پد کنگ بیثہ، مرد دیما آتکا ہر صورتا۔ پر ہمیں مڑائی اندر اندرا، زالاں ٹیکنالوجی اندرا، زالاں میڈیکل سائنس اندرا، زالاں ایگریکلچر اندرا، ہمیں رنگیں نوخیں نوخیں شے ایجاد کتگا، ہمیں رنگیں نوخیں نوخیں کسے بارتگا کہ انسان حیران بی۔ اسپیشلی دو ہمیں رنگیں چیاں کہ آہانی اندرا اے وقتا سئے، کہ ہماہانی اندرا اے وقتا زال دیما روگا مرداں ژا۔ کہ آ یکے میڈیکل سائنس، کہ آئی اندرا زال چٹ دیما شتی۔ ایجوکیشن جند اندرا دیما شتی۔ جینیٹک ٹیکنالوجی اندرا دیما شتی۔ اے سئے چار چی ہمیں رنگیں نا کہ زال دیما شتگا۔ مثلاً پاکستان ءَ منا یاد ایں وقت ءَ میڈیکل کالجانی اندرا ما زالانی مخصوص نشست ایر کتگ کہ یار ایشاں کم از کم نمائندگی دے، دو سئے مردم بلا داخل بی۔ پدا اے ہمکر زیادہ بیتگاں، ہمکر زیادہ بیتگاں کہ گڑا قانون جوڑ بیتگ کہ بھائی نی اولا نیم نیم اتاں۔ گڑا زالاں شتو ہائی کورٹ ءَ جنکاں چے کتگ کہ بھائی ما نیم چے پہ کنیں، ما اوپن میرٹ ءَ۔ نی اوپن اندرا زال زیادہ میڈیکل کالجانی اندرا، یونیورسٹی اندرا مرد ذرا کم۔ ایگزامانی اندرا پچے کہ مردے دومی کار دے باز، اے بیچارہ پڑھا گئے چھوڑا چھوڑا روز۔ ایشی نمبر بلا بتا۔ تو دنیا اندرا اگر تو گوشے کہ زال ءِ چے کرد بیتا، یکے تو ہما کرد ہیں کہ عام انسانی فیملی پجیا آتکا۔ یکے آئی جدائیں کرد بیتا کہ آہیا لوگا کار مکوسے لنگڑ بیتا۔ ایشیا لوگا کار مکوسے مخلوق کیندر بیت، مخلوقا جر جانا نکوسا۔ اے کار کل ہمائی ہیں۔ ایگریکلچر اندرا ایشیا کار مکوسے، ایشیا ساہدار پالتے سا نا، تو اے وقتا ہم مانگ گوشن ڈومیسٹیکیشن آف اینیمل، کہ استا ساہدار کہ استا تا بر رسا اے وقت یا تا گڑتو آتکو لوگا لاؤ کسگا، پالتو کسگا، اے کاریگر، اے گوخ، اے بز، اے کل اے وقت یا جنگلی تا، کوہی تا، اے ہمیں زالاں آرتو چے کثگاں، لوگا داشتگاں، ریم ءَ داشتگ، ریم ءَ پسلا کنانا، گڑا گندیم ءَ پسلا کنانا، اے کل تجربہ زالاں کثگاں لوگ اندرا، پچے کہ مرد را شکارا رنگ بیتا۔ ہاں۔ اے ہما شکار ٹپی ایں جانور کہ کارتنتش، ایشاں ہما ٹپی ایں جانور پالثاں، ہما پہ ریم و کاہ، ہمشاں کاشت کثاں، سوکا، سوکا، سوکا ایگریکلچر شمودا ڈیولپ بیتا۔ جی۔ تو زال بیسیکلی ایگریکلچر ءِ پیدا کنوخ، روزی دیوخ، جان جرانی دیوخ، اے اصل آ کار۔